السلام علیکم، امید کریندے تمام ݙیکھݨ تے سݨݨ والے دوست خیر و عافیت نال ہوسن۔ دوستو، صبح صبح the time ہے، ماشاءاللہ اساں جیڑھے نا ناشتہ کر گھدے تے اساں جیڑھے ناشتہ کر تے ٻاہروں آئے ہیں تے ݙٹھے مستری مزدور جیڑھے نا ساݙے توں پہلے آئے کھڑن تے ترائی شرائی وی جا کوں کریندے پن تے مسالہ وی بݨاوݨ شروع کیتی کھڑے ہن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ تے جنہاں بھائیاں نے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے اوندے بعد کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ ساݙی جیڑھے وائرنگ دا کم ہے او وی کمپلیٹ تھی چکے تے ہݨ جیڑھے نا اے پلستر دا اڄ کم سٹارٹ کریندے پن، مسالہ شسالہ بݨیندے پن، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، صبح صبح the time ہے، مستری ساݙے آ چکن تے اساں جیڑھے ویلے اٹھے ہیں ݙٹھے تے مستری جوان مسالہ بݨائی پن۔ جلدی جلدی یار، اے خود مسالہ بݨیندن، خود پلستر کریندن۔ تے ماشاءاللہ اے وائرنگ شائرنگ تھی چکی ہے تے اڄ آسن اے پیپ شیپ فٹ کریسن۔ ماشاءاللہ کل جیڑھی وائرنگ ساری کمپلیٹ کر ڳن۔ اچھا دوستو، اے زندگی دے کم ہن، تھیندے رہسن تے مستری مزدور آپدے کم شم لڳے پن تے ہݨ آپاں ڄلدے ہیں۔ اے جیڑھی ویڈیو ہے نا، اڄ دی ویڈیو بڑی ہی زبردست ہے۔ تے ہݨ آپاں ڄلدے پئے ہیں، ساݙے نال ہن دریا دا علاقہ ہے تے اتھاں دستکاری کریندن، ہتھ نال چیزاں بݨیندن۔ تے اے چیز او ہے، غریباں دا فریج ہی سݙ سڳدے ہیں۔ ڄل تے او ݙیہدے ہیں کیڑھی شے ہے، تہاکوں ہی ݙکھیندے ہیں۔ ساݙی ویڈیو دے نال نال رہسو، بڑی ہی زبردست جیڑھی ہے نا ویڈیو اڄ دی تھیوݨ والی ہے۔ تے اتھاں ڄل تے تہاکوں ݙکھیسوں کہ او کیویں محنت کریندن، بڑی ہی محنت دا کم ہے۔ تے ڄل تے او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ تے دریا دا علاقہ ہوسی، او وی تہاکوں ݙکھیسوں، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ فائنلی دوستو، اساں جیڑھے نا پہنچے ہیں جتھاں غریباں دا فریج ٹوکرا بݨدا پئے۔ تے اے چاچا سئیں بݨیندے پن، بڑی محنت دا کم ہے۔ تے انہاں نال حال احوال ہی پچھدے ہیں تے پچھدے ہیں کتنے ݙیہاڑاں اچ بݨدے۔ سارا کجھ ہی ویڈیو چ ہوسی، تساں ساݙی ویڈیو دے نال رہوے۔ تے اے چاچے ہݨ جیڑھے نا ٹوکرا ٻدھیندے پن تے اے بڑی محنت دا کم ہے۔ تے اے نال بھائی وی لڳے پن۔ بڑی محنت دا کم ہے۔ تے اے انہاں چاچے سئیں کن پچھدے ہیں کہ کتنی دیر تساں ایکوں، کتنی دیر اچ ٹوکرا ٻدھ گھندے وے۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہے؟ ٹھیک، اللہ دی رحمت۔ اے ٹوکرا جو ٻدھیندے پئے وے؟ جی ہاں۔ تے اے ہک تریخ چوکھے ٹوکرے ٻدھ گھندے وے؟ اسے ہک کھارا ٻدھیج ویندے۔ اچھا۔ اساں وینے دریا توں کپینے ہیں۔ ہاں۔ ٻیڑیاں تے چا نے اروار کپینے ہیں تے ہلاکت ڈھیر ہوندی ہے، چھوٹے چھوٹے بچے وی گھن وینے ہیں۔ اچھا، اے دریا تے تھیندے؟ جی ہاں، جی ہاں، دریا تے، سندھ دریا دے نال ہوندے، دریا تے تھیندی ہے لئی۔ اچھا۔ اتھوں اے کپنے، ول اساں مشکل کر تے ٻدھینے، وکدا او 500-600 تے۔ نہیں، اے ہک تساں ہک تریخ ٻدھیندے وے؟ ہک ٻدھیندے تریخ اچ۔ ہک تریخ تساں ٻدھیندے وے تے ایکوں پہلے ایکوں پسا رکھیندے وے پاݨی اچ؟ پاݨی دے وچ پسینے ہیں۔ ہاں۔ پہلے سکدے کانباں سکا تے ول پسینے ہیں۔ ہاں۔ پسا تے ول جیڑھا نا ݙیہاڑی لڳ ویندی ساکوں ٻدھیندا ہویا۔ اچھا۔ ول 500-600 دا ویندے، غریب بندے کیڑھے پاسے ونڄوں، ہک کاریگری ہے ساݙی ایہا۔ جی ہاں، بالکل، اے بڑی محنت دا کم ہے۔ جی ہاں۔ اچھا، اے چاچا، اے جیڑھا، اے کیندے کم آندے؟ اے تے مرغیاں والے، مرغے ڈھکیندے نا۔ کھیر تھی ڳیا، لسی تھی ڳئی۔ اچھا۔ ہاں، کوئی گوشت رکھے، اے بڑا شوقیہ طور دوستو، اے جیڑھا نا ٹوکرا، اے ݙیکھو، اے کمپلیٹ جیڑھا بݨیا پئے۔ تے اے دیہاتاں اچ جیڑھا نا، جی۔ اے دیہاتاں اچ اے ایویں سمجھو کہ ہک فریج دے طور تے کم کریندے۔ فریج دے طور تے۔ تے ایندے اچ سالن وغیرہ، دودھ وغیرہ، جیڑھی شے رکھن محفوظ پئی رہندی ہے۔ اے او محفوظ پئی رہندی ہے۔ جی، جی، جی۔ تے اے بڑی کاریگری دا کم ہے، اے شودے ٻدھیندن۔ تے اے ہݨ آہدے پن کہ ہک تریخ اچ اساں ہک ٻدھینے۔ تے ماشاءاللہ ترے جیڑھے نا ٻدھے پن۔ جی ہاں۔ ترے ٻدھے پن۔ اے جوان ہی لڳا پئے، ماشاءاللہ۔ پچھو عارف حسین۔ نہیں، عارف بھائی جیڑھا نا بڑی محنت کیتی پئے۔ بڑی محنت دا کم ہے سئیں۔ محنت دا کم ہے ملک صاحب۔ بالکل ساݙا ہی۔ محنت دا کم ہے۔ دوستو، اے جیڑھا علاقہ ہے، دریا دا علاقہ ہے، تے اے بیچارے ویندن دریا دے نالوں اے کپ آندن، تے ایکوں ول جیڑھا نا پاݨی اچ پسا رکھیندن۔ ݙو ݙو تریخاں پیا رہندے سوہݨا۔ اچھا۔ جی ہاں، ترے ترے ݙینہہ تے دھپ لڳدی ہے، اتوں پتر ڈھہہ ویندے۔ ول اساں جیڑھے چھنڈکینے، چھنڈک تے ول اساں پاݨی سٹینے، پاݨی سٹ تے ول ٻدھائی کیتی۔ ساݙے نال کون ساتھ کرے سئیں؟ اے غریب دی اے محنت ہے۔ روزی ہے، ٻچیاں دی کر تے آنے ہیں۔ اللہ مالک ہے، ول وی شکریہ ادا کرینے ہیں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ سردی کھا ویندی ہے ٻالاں چھوٹے چھوٹیاں کوں، وݙاں کوں۔ دریا دے کنڈھے توں کپ پایا، ول ٻدھائی کیتی۔ بڑی محنت دا کم ہے سئیں۔ ٻہوں محنت دا، ٻہوں محنت دا۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہاݙی روزی اچ برکت پاوے۔ اللہ آمین، اللہ آمین۔ دوستو، اگر تہاکوں کہیں کوں اے ٹوکرا ضرورت ہووے تے تساں ساݙے نال رابطہ کر سڳدے وے۔ بالکل۔ تے تہاکوں جیڑھے نا اے ٹوکرا گھنا ݙیسوں۔ تے اے جیڑھے نا مرغیاں دے ٻچے، مرغیاں کوں ڈھکݨ کیتے کم آندے۔ تے ایز اے فریج دے طور ہی استعمال تھیندے۔ تے بڑا زبردست ہے، اے تہاکوں ݙکھیندے پئے ہیں، بڑے اے ݙیکھو، اے کمپلیٹ جیڑھے نا بڑیا پئے۔ دوستو، امید کرینے تہاکوں جنہاں غریباں the fridge پسند آیا ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند ہے، ساݙی ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹ ضرور کریسو۔ تے ساکوں ہݨ ݙیو اجازت، ملدے ہیں ول اڳلی نویں ویڈیو۔ آپدا خیال رکھائے، اللہ حافظ۔